ماشاءاللہ جی، موسم تکو جی، انتہائی خوبصورت بارش آئی رہی ہے۔ اج کہڑے پاسوں؟ اج چکسواری آلی سائیڈ بارش آئی رہی۔ اے تکو، ہائے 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 ہائے، میں نا کیا ہی بات ہے موسم نی۔ ادھر تکو بہت خوبصورت موسم، اے ٹالیاں اڈریاں پیاں، ادھر خواجہ بیٹھے ہوئے ہیں، انجوائے کری رہے موسم۔ اے وی اج دیہاڑی آخنے ماڑی اکھاں سڑی گئیاں اج دھپے نال۔ اے گرمی کہنے بہت زیادہ سی، ہیں جی، اج بہت گرمی سی۔ ہائے ہائے ہائے، کیا ہی بات ہے۔ اک دم ٹھنڈی ہوا، اک دم شدید گرمی تو بعد اک دم ٹھنڈی ہوا۔ میں نا اج اکھاں ساڑی ہوئی گرمی، اتنی گرمی سی۔ اے گڈی نے اے سی بھی کونی کم کرنے سی، اتنی بے سوری گرمی سی اج۔ گائیاں کی پتہ لگی گیا، اے بھی جڑیاں گا رہے ہیں، پتہ بارش سی۔ نسو گھرا دی سائیڈ۔ یہ باج پونے پسو بھائی بارش۔ کتے کی بٹا ساساں چاسی۔ نسی گیا، کون جایا؟ کٹیا او تو جل گھر۔ کساں بڑیاں بریاں پکڑیاں نی اے دیہاڑی۔ چل، چل، چل گھر۔ اے تے کنے سفیدے نے بوٹے، اے تاں اڈرنے پے۔ جھگڑا ہے نا۔ اوئے ہوئے۔ اے بگلے تکو کدھر جانے؟ جانے ادھر تاں جانے ادھر پے۔ واہ جی واہ، میں نا بہت پیارا موسم ہوئی گیا۔ جھڑ چیک کرو۔ بگلے پتہ نہیں بوٹیاں پر بیٹھے ہوئے، سارے اڈے گئے۔ اوئے ہوئے۔ اج میں نا بھجی نہ جاواں۔ اس بوٹے تے تکو، اے ملو لما پینا پیا۔ ہن میں جائی رہیا جی لسا، دو چیزاں آنیاں۔ او میں ویلے گئے، شاید بارش لئی پئی سی۔ اوئے ہوئے۔ یقین کرسو، گڈی اتنی گرم ہے نا، اتنی گرم ہے نا کہ تندور بلنا میں اس ویلے، تندور اندر۔ اے تقریباً کوئی 20 منٹ پہلے نی گل ہے، شدید دھپ سی، تے ہن اک دم موسم چینج۔ چلو جی، سٹارٹ کرنے آں گڈی، ہن جلنے آں، ویلے چیزاں گھنی شانی تے کم خراب ہو جاسی۔ خواجہ لائی نے، کدھر جائی رہے ہو؟ منجھاں گھنی شو، گھنی شو، اج کساں بگسن نے اج۔ اے رڑی جانے۔ پہنچو، پہنچو، پہنچو۔ تکو جی موسم بار بار سونا ہوئی آ بانا کڑی کڑی موسم، موسم، پر کیا کراں جی، رہن نہیں ہونا۔ میں نا اک دم جڑا ہویا نا معجزہ، بس اے محسوس کرنے آلا ہی جائی نہیں سکنا، کیونکہ اتنی گرمی سی نا، 45، 46 ڈگری پینا ٹیمپریچر، تے مڑی اس تو بعد اک دم جڑا نا، ایہہ جا موسم اچھنا۔ اے پھر تساں پتہ ہے کہ محسوس کرنے آلا ہی سمجھی سکنا۔ میں نا چس آئی کونی اج۔ کیا دھوڑ آئی رہی، دھوڑ۔ بھائی رے موٹر سائیکل آلے آئے، ادھر پھری گئے باؤ نال ہی۔ سیدھے ماڑے کش نے سے ماڑی سائیڈ پر آئی گئے۔ پہلے جلنے آں جی، تساں دسنے آں بنا پوٹھا۔ بنگش۔ اتھا جلے آں۔ ٹھیک، اتھا ڈیم نیڑا ہے تے چول بڑے سوہنے لگنے اتھا کھلو تے۔ بند ہو گیا جی، گڈی ہو گئی راہ بند۔ اسی کرنے آں پریں۔ چٹان لئی تے تھوڑی تک آئی گئی۔ اساں جائی رہے ہیں جی پوٹھا بنگش بننے پر۔ یہ تکو عوام ساری ادھر جائی رہی، سب عوام۔ جھکھڑ تساں چیک کرو اج۔ حاجی ری جانے بھی نہیں، سمجھ کوئی لگنی کہڑے پاسے جا۔ اتنی دھوڑ بھی پینی پئی اپروں۔ گڈی بھی ڈولنی پئی ہے، جا کھڑنا ادھر آں تے جانی ادھر ہے۔ ہن اتھا رش چیک کریا تساں۔ باقی اس ویلے اساں پوٹھا بنگش نے بننے پر کھلتے ہوئے ہاں، کیونکہ ہوا اتنی تیز سی نا کہ فونا چ آواز ریکارڈ نہیں ہونی سی۔ اتنی شدید ہوا سی نا، جھکھڑ سی نا کہ پیروں پٹنی سی۔ جے میں کھلا سا نا، میکی پٹی کرنی سی پیروں، اتنی شدید ہوا سی۔ تے باقی ہے کہ تساں تکو انشاءاللہ کتنا سوہنا موسم سی۔ میں چلو اے وی تساں کی دسی اوڑنا، کیونکہ اگے اگے مزید جس طرح پانی چڑھسی نا، اے موسم ہور سوہنا ہونا جاسی۔ دیہاڑا دیہاڑا تے پانی جس طرح نال لگسی۔ آنے اڈری نہ جا، آنے اڈری نہ جا۔ اے مضبوط تے تندور۔ خان صاحب، تندور کتھاں لایا؟ کتھاں لایا تندور؟ دوڑو، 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 لہراں گھٹ ہوئی جانا، پہنچو، پہنچو۔ اے تکو جی خان کی لفٹ لبھی گئی، کیونکہ ہوا اتنی تیز ہے نا کہ باہر کھلن نہیں دینا، جیڑا بندہ کھلنا اسی قدموں چ پٹی کرنی۔ نال بارش وی شروع ہوئی گئی ہلکی ہلکی۔ او بندے او بن جانے پے جی، ایویں بیوقوف بندے نو جی اس ویلے جانا نہیں چاہیدا۔ باقی ہے جی چول اتنے زیادہ نو نا، اگر پانی تھوڑا ہور نزدیک ہونا سی، زیادہ مزہ سی۔ ہن بارش وی سٹارٹ ہوئی گئی ہے ہلکی پھلکی، تے جھکھڑا نال ہور تیز بنی ہے۔ میں تے دس سجی گیا، میں ہن گڈی چ بہی گیا۔ ہن جلنے آں لسا در۔ چلو جی، اج راہ چ جیڑی دکان لبھی، چیزاں گھننے آں تے نسنے آں گھر۔ خواجہ باسط صاحب نی دکان۔ او پتہ نہیں کوئی اگے پچھے ہوئے وے۔ ایسن تو کوئی چیزاں گھننا انہاں کولوں۔ تے نال ہی کوئی گئے وے مسجد وچ۔ تے اچھن چیزاں شیزاں گھننے آں۔ تے پھر جلنے آں گھر آلے پاسے۔ باقی اے کہ باہر موسم تکو، ماشاءاللہ بہت پیارا موسم ہوئی گیا۔ بارش اتھا وی پہنچی آئی ہے ہلکی ہلکی۔ کوٹھا درس۔ بہت پیارا موسم۔ ماشاءاللہ جی، شدید قسم نا موسم، بہت خوبصورت۔ خان صاحب، موسم اج سیٹ ہوئی گیا۔ بالکل ٹھیک ٹھاک۔ بہت اچھا موسم ہو گیا ہے۔ بہت اچھا۔ بہت پیارا موسم ہو گیا۔ بالکل بہار جیسے۔ اور ایک دم سے آیا ہے نا؟ ہاں، ایک دم آیا۔ پہلے میں بتا رہا تھا نا کہ گھر سے میں 20 منٹ پہلے اتنی دھوپ تھی، اتنی گرمی تھی۔ بالکل، ہاں۔ کہ ایک دم سے اللہ تعالیٰ نے مہربانی کی ہے۔ بالکل۔ بہت پیارا موسم ہو گیا ہے۔ ابھی ادھر بیٹھنا تھا، تم آ گیا ہے پہلے ہی۔ ہاں، ادھر۔ ہاں، ادھر دکان پہ ہی تھا، میں سوچا کدھر چلا گیا خان۔ اور نصر بازار گیا ڈاکٹر کے پاس۔ اچھا، اچھا، خیر سی نا؟ یار، تھوڑا زخم لگا ہوا۔ زخم کیا لگا ہے؟ یہ چھوٹا سا۔ اوئے ہوئے ہوئے، گرا ہے کیا؟ ہاں، گرا ہے۔ اوئے ہوئے۔ ابھی موسم بھی بہت خراب ہے، گندا موسم ہے۔ بالکل، ہاں، یہ موسم۔ چلو، اللہ تعالیٰ صحت دے۔ میرا زخم جلدی ٹھیک ہو جائے گی، لیکن۔ خان صاحب لے گئے جی، خان صاحب اپنی منزل تک پہنچے۔ اساں جلنا آں ہن واپس گھر۔ باقی اے ہے جی باغ، جتھے اج ساڑے نال جیہڑے خان ہور بیٹھے سے، اتھا کم کرنے، اے باغ شاغ انہاں لائے وے، بھنڈیاں شنڈیاں لگیاں وا۔ اے نال اس نی انشاءاللہ کدرا فلم بناساں۔ اے کریلا شیلا نال لگا، بالکل نال جیہڑا جنگلے چڑھیا وا اساں کس طرح سے۔ اے کریلے نیاں بلاں لگیاں ہن۔ ٹھیک ہے، اے پورا باغ ہے جیہڑی، اے نواں باغ لگا۔ اے جیہڑے، اے وی کوئی بیل شیل لگی ہوئی، ٹینڈے لگے ہوئے، او تے نال ٹینڈے وی لگے۔ ٹھیک ہے جی، اج نی ویڈیو اتھے ہی ختم کرنے۔ اج اسے تے شغل آلی ویڈیو بنائی ہے، ویسے ہی میں چلو موڈ کون سی اج، میں چلو ریسٹ مارساں، موسم تکی تے رہی نہیں ہویا، پھر اساں ویڈیو بنائی اڑی۔ اور اس طرح تساں کی پسند ایسی، اللہ نے حکماں نال انشاءاللہ، کیونکہ اپنے علاقے کی تکو تے موسم تکو تے انشاءاللہ بندے کی چنگا لگنا۔ تے میکی دیو اجازت، انشاءاللہ پھر ملساں۔ اللہ سوہنے۔